آهيون، بغداد ٿيا آهيون. بيروت بڻيا آهيون، بغداد ٿيا آهيون. تاريخ تي جا شاهد، بيداد ٿيا آهيون. هاڻي آئون اسٽيج تي دعوت ڏيندس سائين آتم داس کي ته هو اسٽيج تي اچن ۽ پنهنجو قومي گيت پيش ڪن. آتم داس. آتم سائين ايتريون ديريون ڪونه ڪبيون. السلام عليڪم يا علي مدد نمستي حق موجود جيئي لطيف جيئي سنڌ. پيارا دوستو انقلابي ڪلام لاء مان هتي آيو آهيان پر ٿورو اوهان جو ٽائيم وٺندس. مون کي هڪڙي ڳالهه ڏاڍي وڻي اڄ، علم پرايو سنڌ سنواريو. اها تمام بهترين ڳالهه آهي. سائين عاجز فرمايو ته ننڍڙو پروگرام، هي ننڍڙو نه علم پرايو تمام وڏو پروگرام آهي ۽ هي پروگرام انشاء الله وڌيڪ پئماني تي ويندو. علم تعليم جيڪا آهي سا اسان جي لاء انفرادي ۽ اجتماعي طور ضروري آهي. تعليم اسان جي جسماني، روحاني، اخلاقي ۽ سماجي نشو نما جي ضامن آهي. جي تعليم نه آهي ته پوء اسان تي مٿي ڌاريا هميشه قابض رهندا ۽ اسان وٽ تعليم نه آهي ته اسان جون جيڪي ٻنيون سي ڌارين کي اسان هٿن ڏينداسين. ۽ اسان جون ونيون انهن جون عزتون پائمال ٿينديون ۽ ناظم جوکي جهڙا واقعا ٿيندا ۽ ام ارباب جهڙا واقعا ٿيندا. تعليم ضروري آهي، تعليم پرايو، تعليم پرايو، واعدو ڪيو ڪو هڪ ٻار به تعليم پرائيندو انشاء الله هڪ ٻيو ناظم جوکيو پيدا ٿيندو ته انقلابي ڪلام آئون پيش ڪندس، انقلاب زنده باد. ۽ سنڌ امڙ سان منهنجي محبت آهي سو محبت جو اظهار ڪندس، جي جيون تو ۾ سنڌ نه آ. جي جيون تو ۾ سنڌ نه آ پوء منهنجي توکان ڏوري آ. هيء جيون، جيون آهي ڇا جنهن ۾ جيل زهر ۽ سوري آ. انقلابي ڪلام پيش ڪندس. نٿو جو سنڌ لاء لڙي، نٿو جو سنڌ لاء لڙي، نٿو جو سنڌ لاء ڪڙهي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي سڏي وڃي. نٿو جو سنڌ لاء لڙي، نٿو جو امڙ لاء وڙهي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ مان هليو وڃي. برابري سراسري اسان گهرون ٿا ايتري. برابري سراسري اسان گهرون ٿا ايتري، پڇي کڻي ڪو ڪيتري، اسان ٻڌايون هيتري، آزاد قوم جيتري، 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 آزاد قوم جيتري. جو سچ انهيء تان سڙي، جو سچ انهيء تان سڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي. ٻڌي نٿو سڄي کٻي، نقارو جنگ پيو وڄي. ٻڌي نٿو سڄي کٻي، نقارو جنگ پيو وڄي. گهڻي هٿي ڇپر کڄي، هلي نه جي هينئون هجي. ڀڄي ڀڄي هينئر ڀڄي، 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 ڀڄي ڀڄي هينئر ڀڄي. دڙي تي داڦ ڀي دڙي. دڙي تي داڦ ڀي دڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي. ابراهيم منشي جو هي ڪلام آهي. هي ملڪ منشي ٿيو مکي، چوي پيو پکڻ پکي. هي ملڪ منشي ٿيو مکي، چوي پيو پکڻ پکي، جڏهن به قوم ٿي ڪکي، لکين لهي آيا لکي، سنڌوء جي سرڪ جنهن چکي، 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 ٿي جان سان نٿو جڙي، ٿي جان سان نٿو جڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، نٿو جو سنڌ لاء لڙي، نٿو جو امڙ لاء وڙهي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. نعرائي سنڌ.